بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، my YouTube family, کیا حال ہے، کیویں ہو تساں؟ اڄ اے میں اپݨا نواں چینل کھولیم جیندا ناں ہے نازیہ اے بی مہتم۔ اے بی مطلب علی بخش مہتم۔ میں اپݨے ابو دی محبت وچ، بابا دی محبت وچ کھولیم، کیونکہ ان دی وفات تھی ڳئی ہے۔ اللہ سئیں ان جی مغفرت کرے، ان کوں جنت الفردوس میں اعلیٰ مقام ݙے۔ میں انہیں دی الہی لاڈلی ہم، ابو میکوں الہی یاد آندے۔ میں انہیں دی بس یاد وچ آکھیم ہکڑا چینل کھولاں جیں وچ میݙے ابو دا بھی نالا ہووے، اے بی مہتم۔ اے میݙا نواں چینل ہے۔ ان چینل وچ میں مزے مزے دے تساݙے لائے ولاگز ٹھیساں۔ بس میݙی تساں کول ویورز ہکڑی ریکویسٹ ہے کہ میݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ میں اپݨی سرائیکی ٻولی وچ ان کرے چینل کھولیم کہ سرائیکی ݙاڈھی ٻولی مٹھی ہے، بھلی مزے دی ہے کہ اساں ڳالھیندوں تو اردو بھی ڳالھیندوں، لیکن سرائیکی وچ ہکڑی اہڑی ٻولی ہے کہ مٹھی کہ اگر غصہ بھی آوے تو کونی آندا۔ ہل میݙے چینل کوں تساں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ بہرحال، اڄ تاں 14 اگست ہے، پاکستان دی 75ویں اینیورسری ہے۔ اور پاکستان وچ تساں کوں خبر ہے، جشن آزادی کیڑھے مزے نال، جوش و خروش نال منیندن۔ اور اڄ میں اہڑی جاہ تے ویندی پئی جتھاں میں اپݨے ٻالیں نال، اپݨے مڑس نال واک کرݨ ویندی ہاں۔ بھلی جائے، ایئرپورٹ دے گھر دے قریب ہی جہاز بھی آندن، اور اسٹریٹ بھی ہے، مزہ آندے۔ ہلو تاں اساں بھی ڄلوں مزہ کریندوں۔ اڄ میݙا ایہو ہی ہا وی لاگ کہ میں اڄ واک تے ڳئی ہم، 14 اگست دا ݙینہہ ہا، ݙاڈھا مزہ بھی آیا، ٻالیں نال بھی ڳئی ہم، مڑس نال، اساں الہی وݙا انجوائے کیتا سے، رش بھی الہی ہا۔ اور اڄ دے لاء میݙا ایہو ہی ہے وی لاگ 14 اگست دے حوالے ساں۔ اڳی تے بھی میں تساݙے لاء ویڈیو اہڑی مزے مزے دی ٹھیساں پئی۔ اور ویورز، پلیز میݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ ہݨ میں ویندی پئی، اللہ حافظ۔